سلام علیک، جوڑے ڈڈے چالے۔ کاکا شمبل دوری ہر روچ گوشی کہ تو آیا منی گزارش گر، بل تو نہ آیا۔ منی ہم گزارش گروں۔ شما اگہ درست شہری نمره گے، یا روچی ہم چمی گزارش گروں؟ ما ہر وقت شہر نمره گری، بل تو نہ آیا۔ کاکا شمبل، ما تی درستیں گزارشان دیسا، پہک چہ بچلکان، یه دختر کیانی هسته۔ بیا شما هم گزارش بگه۔ واہ واہ ہانی جان۔ شیء گوشن واہگ، وتی حقا گرگ، شاباش۔ بل دیم تو ہنی کہ مرواریدیہ، من ہماگی وداروں۔ دیم تو کولی گروں کہ باند چہ شما یک گزارش بگروں۔ کاکا شمبل، مروچی می معلم مروارد نیا۔ مروارد وانگجاہ نیاتکہ؟ نه۔ ناکو باران شر نکنه۔ وانگجاہی نیلہ، گوانکوی زتہ، ہنو ہم کہ دگہ چی، من ہم نیلہ کہ برون تا۔ چی گوشہ کاک شمبل؟ چی؟ کے؟ کیک نہ، شیرینی۔ کاکا شمبل واب برن گلی۔ ہانی، بداری دمانی۔ بیای ندرو۔ یک کار کہ کت کنی پہ من، گزارش شوقی پہ شما گرو۔ بیای۔ سلام علیکم واجہ باران۔ وعلیکم سلام۔ ہاں چکاں، خیر ایں؟ مارا یک کلہے ہست پہ نی مدیر گوشتہ بدئی خانم مرواردا۔ چہ کلہے؟ گوشتگی باید وتی۔ او، آ چہ کلہے کہ منا نگوشتی شما؟ ناکو جان، در نبندہ۔ بلی۔ ناکو، ای گلہ اوں ہستے۔ اچھا، مروارد ادے نہ، ہاں؟ برو، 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 داب، داب۔ آہ، بادا، بادا، در نبند، ناکو جان، بادا، بادا، بادا۔ آہ، بادا۔ تو مسار۔ آخ، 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 آخ۔ تو بل دگہ، دگہ چینچک تکان دئے تو۔ تو مسر، مسر۔ آخ، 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 آخ۔ جتگ لت پارت کتانی، اینگہ تکان دئے، اینگہ تکان دئے۔ چیکار کنگ ئے تو؟ شیء گوشن برنامہ ریزی۔ و چی دگہ ہر کس زان چہ ٹیم و چہ موقع بازی ہتہ من لیب جا۔ یک فتوکوپی چہ وتی حکم سرپرستی ہن دگہ بچسپینون دگہ برابر برابر۔ وت و جت و پروشت پروش ات کو تو اگہ دریا وہدی ہمے جدول سرا نہ کپئے۔ من وت جتہ چو کتہ؟ من وت پاد چو کرتہ؟ من ما اگہ تو بزانتے من پا کجا چو بوتہ، تو وت رحم آیگ نہر ردا۔ تو چی زانئے؟ من لیب جاہ چو بوتگوں زاناں؟ برو دگہ دنبال کار ات، یہ بے پولی ء، برو دنبال جن چوکاں وتیگا، وت جن چوکاں بزیر بیار ہمدا وت لوگا دگہ۔ برو کار پول پلکی جمع کن وت واسطہ و چوکاں دارے۔ چی او مردک برنامہ مسرا این آبادا دگہ پول لوٹی تک ماری دوز گپتا پہ یہ پسائیگی۔ من چون بکنوں؟ تو ای سیہ کہ وتی ہبران وتی برات ء بگوشتیں، منی کار چون نہ ات، منی حال چون نہ ات، منی مجا۔ واجہ رپتہ ہشتمی بریں مروارد ء با۔ اے چناک حمل جان بوتہ، ترا حساب گونیں کہ چند بر مرواردی برتہ؟ ود ای بر بی نہ بر۔ حق ندارک برو لیب جا۔ تا برو دنبال ہمے کاران ات، برو ہمے پول چیز جمع کن، او مردک برنامہ چہ مئے سر ادا کن، بعد دگہ آ چوکاں وتیگاں بزیر بیا کہ ادا وتی لوگا بنند دگہ۔ چی کار انت تو یہ کاران کنگا ئے؟ من ما نودان یک ہمی بچکانه۔ یه من گوشی تو بیا ود من پہ گپ بجا، من پہ من بیلی لیب جا۔ نزان کہ من باید انت آئی کہ بگوشن تو وت پت بگو بیا ود من ما گپ بجن کہ من بیلی لیب جا۔ من حال و کار شیگن ود شما۔ پاک پہ ہمیں لیب جا من مچی ہیں۔ بابا چیه کنو؟ من یه لیب جا رو۔ بچہ من تر نگو دات پہ این ساز مجا۔ تر کلام بگپت، تو پدا گلایشے۔ ای کارا پہ تو بابا نان آپ نہ ورتے۔ بیکاری بیزاری انت۔ سنا بابا کجا بے نادر کہ آفتابے بیات دیم شودے۔ تو گلہ، شاہی گلہ، واجہ باران گلہ، من چی کرتے؟ من واشن چوکی پہ تو بوتگ یا نہ، من تر ای جوست کن من ما جان۔ حتی شاہی دیم پہ چی وت شریں چوکے منی دین دنیا ہے، مگر بیتن کہ آ چوکے مات دین دنیا ما بیتن۔ تو شاہی دیم دین دنیا ہے۔ چوک ماتان دلا خوب اندگه شر۔ اپہ تو شاہی نام ہور کن، تا من تر جوست کنم پہ وا، تو شاہی نام بگر۔ شر۔ حالا من واشن چوکیوں۔ باران پچی من مان نیاریت؟ پچی من نیلی ما و زندگی بکنیں، وتی واشی و سلی و بزانیں، بسکیں، ما وتی ماحول وت زند بگوازینیں۔ خو ناکو باران پچی بمانیت؟ خو ناکو باران مانتا، تری زامات کتا، تئی دلی نپروشتا۔ باز ہانی نی تا گوشا کہ ہائے ہنچو پہ گوشنگی بنندی پہ تئی لوگی بداریت۔ نداریتی۔ تا برو دنبال کاری کہ یا شغلی کہ یعنی کہ آ بزانتے وتی چوکا بداری پانک تا۔ انی بے برمش بی تا چون پاد شر بی؟ انی درد چیزی نداری؟ بلے۔ نہ۔ واش بو۔ منو پچی ما سیر نہ؟ پچی چو کنگلائیں؟ ما پچی چوشیں؟ من ما من سنگتاں یاتن، دو دو مزار۔ بچہ ڈامپکا صبر کنے، بدار ما یاتو۔ ترا چه حاجت لیب جای روگے؟ ہمی چند رو کہ رپتگے، شر کاری نکرتہ۔ بدرے کہ جاو کہ ہمی واجہانی زمینان سرا کارگری بکن، وتا دلگوش کن۔ مروچی کارگری روچی 30,000 تومنے۔ درست کہ حلیت علم رہ کارگری کنے۔ اگہ نہ رپتے مشت من جان تو۔ من نزان پہ کلوسا شمبل چه شریں کاری من پہ کنم۔ شمبل کشی ہر جو در جو زری کمائنگی شر کاری۔ بلے پہ تو بے سود و بے پادیں کاری۔ ہوشکتے چالاکی نگن گار نہ بیتے۔ منی پہ، من ہما گون زانو، شمبل بازگ ہچ زری نرسی۔ ہنگا بوتے بری بری رائی چوان ہر جکن بازگ۔ شما پچی؟ اگہ ہم بگیپتے گڑا ترا سہی کنتے۔ یہ شمبل ریک روگے مان نیستے۔ گڑا شما شیر شمبل والا۔ گڑا یہ نیمہ برا ود جنگ نہ بوت پشت تلپوت من بگا شوڑ دو دا چوش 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 بہمان چوشکان۔ تو زانہ من پہ ہمود ما کہ شمارا بگوشم من پہ من پادان پارٹی، یعنی دودا آ تو ہم دے دے نہ، چون کہ من پہ کرما گرل، ما شمار چو شور دات کنو ادا۔ بابا چه شور و مشورتی؟ شمبلا کہ وتی گپ کو، منی گپ گوش داری۔ ماشو بابا، نودانا بدل کنے دیگه، یک کسے کن چه پریشان شما؟ ہاں؟ منی گپ چیه، شما چیه گوشی؟ من گوشم ما نودانی پت راضی بکنه، نودان بیا لیب جا، شیگه۔ آڑے بیای مردم، بیای، بیای۔ شمبل، پہ تو بی تو ہنچیں بے بروسے یا وتی یارانہ گرہ دے نودانی پت۔ واللہ باللہ۔ بلے من گوشم ناکو بہران ات گار داتا، لینگو کہ ات ما بیٹے نیشتگے، ہنگا یا نہ کرے، اڑے ما کجی کاران بسوچ کلامش بدا۔ من گوشم چکان پدا آرتگا لوگا، ہاں؟ چپ۔ بس کن۔ ہمشی من تو مار کلاگ بزیرہ، چوکان یارتگن۔ اے چوکانی توانج برگش چہ ناکو باران و ہیچ کس نگرون، چہ تو توانون بگرون۔ کلام تا دو ہاں۔ چیے گوشی شما؟ نہ بابا، من اینچو وپار صبر برداشت نی۔ ما غریبیں مردمی ہوں۔ منا لوٹ جاگہ نی، منا مجن۔ تو وا گوشے نودان پت راضی کنگ لوٹی۔ نودان پت راضی کنگ واسطہ زر لوٹی۔ زر ماشاءاللہ نام خدا تی سک بازن۔ پدام ناکو باران کرا ایر۔ نظارہ سنگتانی حال ہاں چوشے؟ ہاں؟ بھئی، وڑتر طنز کن، گوشی کہ تو کنگلای مانای۔ بچار پدا یک گپے دیگہ ہست، ہاں؟ من تر گوشم بابا، یہ کار من شما وتی واسطہ راحت تر کنگا، ارزان تر کنگا۔ ہاں۔ من ٹینی کار ہلاس نہ۔ ڈامپول یا ہبر کو شر ہمشی کن۔ باور کن۔ شمی گپ چیے؟ شما چی پکرائے؟ یا شور شما رو برداشت نی ما شما کنو؟ تو گوشے کہ نودان جاہا سب کن دگری بیارے، ہاں؟ شاباش شما را۔ باند اگہ ای دودا نہشت پتی، ما دگری بیاریں؟ تر تیپے نہشت۔ دگری بیاریں دگہ، ہاں؟ شاباش۔ نودان ہنی مئی پارٹی ایں۔ منی لیب جاہی شرترین بچکیں، استادی سکتہ وتی ہزم و ہنرا۔ دردیشی۔ نودان پچی وتی حیالان پیگیری مکنت؟ پچی وتی واہگان دلئی رندگیری مکن؟ شی دردی۔ شی باید انت رندگیری بکنی ودا۔ بابا، ما کدی چو گوا؟ اڑے تی ہبر پورا مار قبول ندروں۔ ما چوکے سر ٹیلک داریں۔ بلے تو نبچن مار بگوش، تو بر نودان پدے بگو۔ با چوشی کیسے ہم تو پائپ ما و کدی مچی گوا۔ شی شر۔ نودان پتش ہم گوشوں۔ بلے شیا یک راہی باید انت ببی، یک کاری باید من بکنوں۔ حق یک کاری کنگ ببی۔ دودا۔ بگری بچہ۔ چیا؟ سورینی متر گوشوں۔ چی بچہ؟ شامبل گوشگوں۔ شی ٹوٹل سیلیں جنگے متر گوشتا۔ شی ٹوٹل دگہ وڑیں ٹوٹلاں۔ بابا منا ترا پاکاں بازگ کنتیں۔ برو سورینی۔ جلدی کن، چوکیاں نیات کن تر گوشگوں۔ شامل جان، ما کہ ٹوٹل مج جان ما۔ اڑے، ہنچو نشتا۔ اکیوسان! اکیوسان! بچہ، اکیوسان! شامبو، بچہ، یہ گڑینگ نبی۔ ہر فکرشی بکن، من تے گردن چیرتی، من زانو۔ بچہ، ایچو من گوٹ ہوشک مکن۔ کاری کہ تئی زر نبو بسوچی۔ ای چوک وہدے ہے لگ برو بیا ہوشکا۔ مرچی اگہ زرت نبو، ہچ چیزت نی۔ اگہ شمبل دم گو من قول قرار کہ ترا زر ندا و اگہ نہ ترا حق نی بروے۔ من پہ جان، مئی استاد گوشتہ، مشمی حقی کہ بوت ملک مردم زحمت کشیں۔ ما شما باید گو تیز مہنر ملکی نام توار برز کنیں۔ پاکیں چیز کہ زر نمین پہ شما گیر دات پہ زر۔ تو گوشے کہ بروے پہ مردم ساز و ڈول بجنے، مپتا مردم سیل بچارن۔ بلی دگران ملک نام برز کنن۔ شی واشی کسے کہ پہ مردمانی سیل و چارگ ما وتی ہنرمندی پیش بکنیں۔ بچہ، پہ مردمانی سیل و چارگ شمارا زر رسی یا ہنچیں مردم پہ ای کار شمارا مدد بکن تو زر بدن؟ نہ لوٹی، چہ بند و گمان یا زمین سرا۔ ہامین ما و پہ تو سینکلے گروں کہ دلگوش ببئے، حاجتت مبی برے لیب جاہا۔ اچھا، ما اللہ مرو، می پت نہ مرو۔ ای کارانی رندی گرگ، دکانانی و داروخانہانی، بانکانی دپگ ساز و ڈولی جنگ چمداری انت۔ من پہ جان، ہمی سازیان کہ دکانان دیما وتی ہنر پیچ کنن، اگہ پہ چمداری مرت رپتن، ما شوت اشون چوشن حزب گرتن۔ پہلوان پلانی چوک نماسگ چوش مبوتیں۔ رند امید پہ ما و چوش نکتہ، ما جشوارہ و لیب جای واسطہ جتہ۔ اڑے بلے ما چون کا مسئلہ تو گوش کہ آئے کہ تو بیا باشگاہ، بیا لیب جا۔ بابا شاہ چہ برا شامبل منے پر شہر والا۔ بیا برا یا کہ دگہ بیش کو کاندی پتو۔ اللہ۔ اڑے، تو جی ہبر کرے کاندگی مردم نہ۔ پدا، دارے چیزی، ادا گوشت دا۔ ہاں، قربان۔ زانتی چی؟ نودان پت نیلی۔ گوشی نودان پتا بوا کئے۔ نودان پتا بوا ہے چی؟ اڑے نودان جند ما بورت نہ کنے۔ ما پت چورکا برے۔ واللہ۔ چپ! مرگ چونیں شمارا؟ زن من چی گوشتہ؟ اللہ مرتکا۔ اڑے، نودان۔ گوشتہ گو نودانی پہ بیہ، ہاں۔ نودانی پہ باید انت بیہ۔ نودانی پہ نہ۔ شمئے ہم پہ باید بیہ۔ شمئے ہم دوئین پت باید بیہ۔ بلے۔ وش من تو مشتو نا۔ شہر زیتر برو، تی گوارو رفته بچه۔ من بد کار نیم، رو گوانو۔ داره؟ بیا دا۔ دیدگ من ترا گوشی۔ ره مدرسه، درسا وانه یا پگسا۔ مگه دیگه جایی بره۔ ای لبجا دور بر ترا مگندی۔ ای کاروبار لبجا بل پتی ناکوا۔ تا دیگه شنبل نبه که نا هیچ خوشم نیاته۔ بری، بری مرو۔ همشی که من گوشت۔ برهن رو۔ بلے تو زانے چیزی؟ ما اشکت که تو دی دلا گوشت یا بری برو۔ چه ناسرپدی زگشی دیگه۔ سرپدی بکه، ای کاروباران چیه تی زگ پده کپته؟ به درس و مشق بیت، آینده ای داشته بیت۔ یا چیز دیگه شاهی۔ نی حیالا خانم معلمی پیسماس لوٹن بیا مشمه ملکا۔ یا وتی زگا سریع جنه۔ سک شره۔ آ بنده خدا همک سال یاین۔ گڑا ما هم دعوتیش بده۔ نی دل پریشانی ایشی انت که خانم معلم مروارد شانی همساهگه۔ شئی خبر و کسان که آمان به طلاق ولاق دارن کشتگه بن۔ ایشی که مروارد و شنبل گو هم نهن صحیح بن وش نیست۔ نور از شان چه گپه؟ شنبل و مروارد دوستین جن و مردند۔ مروارد چون روز رفته وتی پته لوگا۔ چیا تو جنگ و طلاق ولاق کرد؟ لا اله الا الله، دست تو۔ نابگش فکر عزت و آبروی شما۔ شان شریں گپ نہ انت۔ شمبل بی مروارد نبی، مروارد ہم بی شمبل نبی۔ بلے ناکو باران گردی شمبل تنبیہ بکن۔ نیلیتش پہ وتی گوم و گیگ زند بگوازینے۔ تو واجہ ساسان، چند سال من خبرنگاریوں، خبر دیم دم۔ بل لہتی خبر ہم ندرم پہ تو۔ بچہ چوشیں کہ شانی بت و تصویر باید دیم دیگ ببیتیں۔ الان ما دیوانے ہم۔ سلام علیکم۔ جوڑے ڈڈے۔ ای بت و دیوان ما وتی ملکے نبا تصویر شنگ کنیں؟ ہاں چی۔ واشیں کارے۔ تو وت ہم تونے۔ بلے اے کار بادیں شور کنگ بیتیں۔ اے کارے کہ تو گوشے بادیں تلویزیونی کاریں، بلے۔ سلامت، سلام، شکر۔ نہ، من راندگیری کن، تو ہم راندگیری کن۔ بلے می دل نہ لوٹی ڈاڈیں حالکارے شو تئی پیما چہ می دستا برو، پرک نہ کنتیں۔ چہ تلویزیون بی چہ رادیو یک، ہچ پرک نہ کنتیں۔ بلے۔ واجہ تو من گپا گوش دار۔ بچار، تو ہمی واجہ کہ سرمستر، ہمی گزارشگری و ہمی خبرنگاران بدی من۔ یا نہ، بچار یک کار دیگہ بکن۔ ہمی واجہ مدیر کل شمارہ بدے من۔ شی کاری نہ، من یک دمانی پہ مدیر کل زنگ جن وتی گپ گوشون دگہ۔ شر۔ من ہنون راہش دیاں۔ بلے تو چا؟ وہدے کہ چے کنے، واجہ دستگٹیں اداری، سلام، خسته نباشی۔ دستگٹ بوتگ، او پہ وہد و ٹیم با زنگ بجن، خب؟ اگہ دیوان توکا ہستا، تو تہنکا پیامے بدے کہ من شنبل و الم تر جاہ یاریتیں۔ شریں؟ شریں۔ خب، ہنچو کن۔ زانو ندرو، ہاں۔ انچہ کہ من وت سرکچوں و درستیں ہبران انچہ کہ تو گوش ندرو۔ شر۔ اللہ میارے۔ خدا حافظ۔ او، ہموگ وقت کہ منی و شما در رچی، مدرسہ و نش مارا۔ می معلم نونک مزن نبوتا۔ کاک شمبل می معلم کدین؟ شمبل کدین؟ شما را جست پرسن کدین ییتے؟ چوشو بگوشو، مارا خدا چوکو کہ داته حمل نامی۔ ہر وقت ای واجہ ٹو بو دگہ ییتے، کم کہ ٹو بگوشی ییتے۔ ما چوکا دارے، آئی مار درس بدنتے۔ تے کلاس شما یاری آئی شما درس بدن؟ ہاں۔ بلای شما۔ شر۔ برو سر، سر، او، برو۔ یا، برو، یا، برو۔ یا، برے ندرو، برے ندرو۔ سلام، شمبل جان، چطوره؟ جوڑ، ڈڈ۔ شکر، ما وش، تو چطوره؟ من ہم ٹیٹ ٹیٹ ہوں، بلے یک چیز ذہن ءَ درو، یاتگ و تو شور کنو۔ ہموک وہد گوشن شور کنو، دور کن۔ ہاں، یہ صحب سرا۔ بگوش خیر انشاءاللہ، من در خدمتوں۔ کیا؟ منی بچک لیب جاہی کم کم ہر رو گیشتر با۔ اللہ شکر، ہر رو ہزمگرتر و چالاکتر و ورزشکارتر۔ نو ما دیوان گرگیں، ای ٹوٹل اون جتہ دیوان بگریں۔ من ہزمگران ہنو نیلم بیان لیب جا۔ سلیمان جاہ یارے؟ ہاں۔ ہمشگی چوک نودان نامی۔ من شاگرد۔ نو نودان نیلگیں۔ پچی؟ او لیب جاہ ہچ سوت و پایدہ پہ شما نیست۔ من نزانوں ای لیب جاہ چه سوت و پایدہ ببیت۔ نو الان بچک ٹیٹاں۔ من ہم زاناں کیا نلوٹوں دلپروش بباں۔ زاناں؟ حالا چیے گوشے تو؟ من گوشوں من ہر ہفتہ پہ پیرزآباد و ای ملکاں دیوان گروں، ہمے وتی لیب جا، بلے یک کاری کنوں، بلیتی کنوں۔ عمل جان، نیادو پہ تو۔ بچاری؟ عمل جان، بابایی بچار، رفته بالا در، سر در یخته تر بچاری، بابایی بچار، چاری و بالا رفته؟ تی پیروک در کبل کته، لوٹی ما شما بازی بکنه، لیب کنه، چم چیرکا بکنه، ندو، ها؟ اے، پریشان مبه۔ منی ہن جا واشے۔ زانه؟ تو بابا جان، من ہرچ زہیر کتہ بہ تو۔ یا خدا، تو، آی، آی، آی۔ دستان توست۔ اوی، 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 اوی۔ شمبل، تو پہل کہ مارا دیگه۔ در ہم کہ کوب نے، تو نتونه بیای توکا۔ او بے۔ مروارید جان، دیم عملی گپان مجن ندرو۔ چی چوکی بلے زانتے۔ باور کنے انٹرنیٹ توکا ما وانتے اینکریں چوکان زانن چه حال ہبرے۔ زانن ما چو کزے، من پت ما چو کزے۔ من اینکه که ہوش سارم به حملت مروارد و هن ندی۔ یعنی تو دیگه مارا شر شر دیست دیگه، ها؟ نه۔ راست گوشه۔ مروارید هم من تر ندی۔ بلے زانے پچی؟ چمان پر ارس۔ ای ارسان ہلن کہ من ترا بگندوں۔ بلے یا رند دیگر یون شمار گندوں۔ شر شر ون چاروں۔ شمبل؟ شمبل چونت بوت ترا؟ ما نزانت آخر ہمے ناکو باران پچی چوش کنت مروارید۔ حالا ہمے دری کبل کنگ بگشت تو۔ چی کاری؟ بلے یا جای حقی هست۔ مردمان پیرتر نبن، چوک چوکان بہ مروارید، نزان تو شی زانه یا نه، چوک ہمی همه۔ حالا تی پت هم وتی عمر چٹته دیگه۔ نزان چون بکنت۔ ناکو جان، تو بگوش که مثلا ای کار چی؟ ہمی عزتی پس، گاری، سر من گرونڈگ، ای عزتی پس زن منی گردنا که من گوشتگ ات گار ببیتے تا 100 سال۔ بل داشتگی که من آپ آبرو رفته تی نام پچه گرگ ببیتے۔ صحیح اون نکرته۔ لیب جان زری کو۔ دیوان مردم یا آن دیگه چارنتی۔ هر هفته هلوم۔ زری کنو که همی هشت درجان در بیان۔ شیم بگو ناکو بارانه دیگه دل جمع به۔ بگو تی زامات دیگه اگه سیٹ مبی کدر وت بیته۔ ہبر نکنی۔ نہ تو، نہ حمل۔ بابایی؟ حمل جان۔ حملی؟ نہ درو۔ حمل، یا اگوی بکن پہ بابا۔ مروارد گوشم پدرد بوته، تی پتی نام مونگه، ها؟ پدرد مبه. من چو کزا و شزارم، تو پدرد به یا بری نامی اون گپته. هنگه بیحال نبوتگوں. مروار جان، یه سیدی یارته. شی حتما و الم پیش داره ها ناکو بارانه. چه ته مدرسه سیستم منته، چه ته گوشی ریه، چه من نزانو. جدایی نادر سیمینه. هوجی داشته دیگه، کارانی کن من تو آخر هنچو ببین. دیگه باند رو بگوشن، شمبل و مروارید ود هم دیگه سستگ و جدا بوتگن. تو بچا اگر این ناکو باران ود ای هوش و ساری که هستین، بله نیستی ها هوش ساران، چت بگوشم. اگه همی کاری نکن. این ناکو باران من جا یارم. آخر هنچه که من تو سونان بگرن جدا ببین. ای فیلم من تره گوه حتما و علمی پیش داره. هنو یارم تری دوم. بیا. بیا. چی؟ بگو تو من تر چی گوزانه؟ بچی گرم گرفتگه تو؟ تو چی گو منا؟ من نافهمیو؟ بچا، من نگوشته. اگه من گوشته، من گوشته عقل هوش نی. هنی هم گوشم، من نو شیگم یعنی گوشته. عقل هوش نی منا؟ نه وته، من نی. تر من گوشم؟ وده تو منا گوشت. نه، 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 نه. تا 100 سال دیگه من تر گوشم عقل هوش نی. من گوشم، من پچی عقل هوش نی. این که په ای جا رسیتم پیر بود تو میر نبود تو. همشی وجه تو بگو. یکی نه ما جوز بکنته. چی؟ تو ای جوسته بکن، من پچی احتگون تی لوگا ناکجا. لوگا اگه هنچه که بردن لک بے؟ چه برزا من در جد که هیچ که نهاد من لوٹید ای پیمو که په تو یارته که در یمو چگل بدون توی بچاره. جدایی همی سانو برا. بازین زندگی تاوان بود. ای فیلمان په هر ڈکن ماج بچاره. حالا تو بچار بار من یک دو بر چارته زبرین فیلمی باور کن. پدا ها اصلیه، چه کپی نه که حرام ببیته. من فیلم بچارم؟ په من فیلم آرتا؟ ها دیگه، بچاری. ناکو! ناکو! ناکو جان! ناکو جان! ناکو جان! تو بیت بابا! تو در بچه بنده! بچه بنده! من گو من تو هر دو کی چاره ای فیلمه. بیچارگا این که زحمت کشه، این که کوشش کنه ما شما فیلمان بچاره. چه نادر و سیمین سونه. اگه ما چوما، اگه بیلی شما. بله چاره گیا. واجہاں، منی شور ہمشیگ ات۔ من ہرچی ٹوٹل جتہ، ما شمار غیر چہ ای راہ دگہ راہے نی پہ وتی پیش دارگ۔ نی شما چیے گوشی؟ شر و برابر ای منی شور؟ برابر شمبل۔ یک چیز دگہ اشیں کہ من شمار جوست کنوں۔ مشمے لہتی چہ شما پتاں و راضی نہ شما یا ادا۔ ای گپ حقیقتی نہ؟ ہنو اگہ منی پت بیے ادا، ای دیوان بگندی، بگندی کہ من اینچو ورزشکاری سرمستروں، من گوشم دگہ چہ ای بعد منی سر بروسہ کن، کن بروسہ یا نکن؟ ہمشی شمبل جان کہ منی پت من مناہ مکن چہ لیب جاہی آیگ، پہ من ٹوہین کہ نیمتی شی۔ گنج۔ منی پیا ہاں چوشیں۔ من پتو من ناکو ہاں دگہ من ہیلم بیا۔ بیا واجہ۔ او یک چیز دگہ بچار، من شمارا الم بگوشوں۔ ای دیوان مشمی عزت ہیں۔ غیر چشی کہ من مردم لوٹان و یارون و بلیتی کنوں، شما شیه مگندی، شما شیه بگندی کہ ود ای دیوان شمی ہم ملکیان، شمی دواریان زانہ، می چوکان لیبجاہ چیه کنہ، دگہ شمارا مناہ نکنہ۔ یک قول دگہ ہم شمارا بدوں، شیه کہ اگر شمی کپگ وش ات، شمی ساز و زیمل وش ات، من شی گزارش گروں، شبکہ ہامون دیم دوں شنگ۔ بجن چاپا! ستک باور کن سکیں شریں کارے کنہ۔ اے دیوان گرگ تی سکیں شریں کارے کہ ما کائیں ہمودا ٹوکیں شعر کے پرتریں۔ ہا شاباش۔ بلے شمبل، ترا چیزے بگوشوں۔ زانئے، بلے اے مردمان آیگ و چشان زر و گرگ پہ تئی سیل چارگا، اے سکیں یہ چپورتیں کارے۔ زانو منیگ و ناکو بروسلی میڑیں کہ ہر یکی بہ 50 چک چگل بدن، تو گنوک تر چونے؟ شر شمئے سیل چارگا کئے کئے زر دن؟ شما گنوکے، شما سر داگ لوٹی؟ جی گوشے جیان جان تو؟ آوا؟ گنوک۔ مئے چارگا زر ندے جہندم۔ بلے ما ترا بریں ہمودا تا ٹوپ موپ جنے، بلکہ تی ٹوپن واسطہ مارا زر مار داتے نا۔ بلے بچار، پتر دیکھ چیزے گوشوں۔ کنگلا گوت نیارے گو حال داتا ہو۔ بچہ تی بہت کپتا۔ ترا و حق من سرا بات بیا کہ منی گوٹ چہ تئیگا واشتریں۔ بچہ شمبل جان، بلے بے ترانگ مبی کولی گوں۔ اگہ زانئے دیوان گرگ، دیوان گرگ ٹیم با، منا وہدے بدے گوں ہمودا من کن شعر زبر رو۔ او نہ، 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 درو، چی ہبر نیستے۔ تو گوشتہ کہ من ہنچو شموشکاریں، تئی گو ای جیہندانی کاران من شموشتہ۔ واللہ باللہ حق ات کہ شمبل رضایت مداتی۔ تی سرش بتراشتی تو وت لیسیاں سر اد ملک ظاہر بوتی نا۔ انچنے بچکا؟ ہمشی کہ تو ادا نشتگ سیل چارہ بچہ چہ تی سر زیاتی ہیں۔ ہو۔ ہاں۔ اوہو، من گو ہندوستان مستریں گوشندہاں جوک داتا کولی گوں۔ آ روچی کہ من ہندوستان شعر جتا، ہندوستان ہیچ مزنیں گوشندہے کیسٹ و پیدبند بہا نہ بیتگاں پہ وڑ۔ اصلا ہیچ بہا نہ بیتگاں۔ تو نی چیزانے۔ تو زانئے من چنچو گنجائش و چنچو مجال کمال انچو نہ منی مل بروت پل۔ آہاں۔ ہندوستان کیسٹ پمیشکا بہا نہ بیتہ، تی توار اشکتہ چہ پاکی گوشندیان توار بیزار بیتہ۔ کم توار چو سیل بیتہ، سیل توار۔ تو گڑ چی واسطہ ہمودا ننشتہ آتکہ ملکا؟ توبہ چہ دیری گما استغفراللہ مردمان، زانو مردمان ملک زہیر کلاں پہ دری ملک نندگا۔ شر من شما رو جستے کنوں۔ دانکہ من اے ملکا پیرزآباد آتکگاں، شما دیتہ کہ شاہ رخ خان و سلمان خان و امیتابھ بچن کیسٹ پر بکنن یا فلم پر بکنن تو آہانی فلم شنگ ببن؟ در روچے کہ من و بل و لتا یا گانا نجتا اشان فلمان توکا، اشان فلم بالی وود شرکتا وتی نزدیکا نشتگ۔ منی ہمے پیسریگیں سیم کارت۔ من گپت ڈوکے سربر، ڈوکے چیرگا گپت چپت و ہیرت آرت کو، چیا کہ سلمان خانا وتی دل سز من گو گوانکان جنگا منی شزار بیزار کتگا۔ شما نی چیزان، بلے بارین دگر چونیں بے سودی آتکا منی نوکیں لمبر داتا پہ شاہ رخ خانا کہ وتا اکشے کمارا اشاں منی دل ہا کتگ اشتا۔ زانو منواری ہنچیں شریں چیزے بیچارگاں۔ اگہ من بیتیناں شمئے جاہا، من وتا یک گلاسے آپ توکا بڈینت، گشت آپ ہاں زوال نہ۔ نو ٹوپ۔ بل دگہ۔ واجہ مئے کار نہ۔ بند کن و دپا بل، ادا ما شورے کنیں، ما قراریں دیوان مزنیں بگریں، ما برنامہ ریزی لوٹی قربانو۔ چون انت؟ چلو ندروں۔ پاد برو۔ تو زانت گہ اسبانی ہرابی ژند۔ برو۔ شمبل جان، تو گو کہ یہ بنیر منیر تبلیغات کاربار، یہ کر، آ کر، یہ کشکر کاراں پاکاں گیشین۔ شان نفر لوٹا ندروں۔ شان نفر تو گیشین تا؟ نفر ہان دگہ۔ چپ، ای برنامہ ریزی و ہمہ بنری چیواں کہ من گوشتہ چار نفر بی دگہ۔ وت بچکانی کہ من گپ جت، پہ ای بنری کاران رندگیری بکنن، آ چند نفر تیارن؟ ہو، برابر۔ آ، شریں۔ آ چون نفری ہم کہ من گوشت ای بنران بگرن تو بجنن، آیان کئے کئے بوتن؟ آ، شاباش۔ شما سئے چارے نام۔ ای بنرانو کہ گے شان بجنی شلوکین جاہاں، چوک دیوان جاہ، سر مچانی کہ مشمی کشاورزان روان، تکراو کنن، چی ہر جا کہ تکراو بازیں ای بنران بجنی، کریچ کاپہ یکی بجنی۔ مشمی ہم وسیلہ تنادی کہ جمع جور بکنن و آ مراکش بگریں، گورکوکی موتریں، ہر کس کاری بو بگوشیتی۔ او شمبل جان، تو اشاں پاک گوشتاں، اشاں زر لوٹن ندروں۔ شی ٹوٹل شما جتا چونکائیں؟ ہاو، الم ہنچوشیں۔ زر چہ کجا بگریں شمے ہیالا؟ ناکو باران ہم کہ نہ، شورا ہم ربط نہ کنو۔ چیے کنے تو؟ منی زر ہمشان تن ادنو پہلی لوٹو۔ استاد مزار، بیا منی زر پچ گیر۔ استاد مزار، بیا منی زر بگر۔ مزار، بیا زر بزور۔ استاد مزار، بیا دا، بیا زر دی۔ مزار، بیا منی زر بزور۔ من ہمیں کہ مزار جان۔ استاد مزار، بیا منی زر بزیر۔ استاد مزار، شی منی زر۔ استاد مزار، شی منی۔ استاد مزار، بیا منی زر۔ استاد مزار، منی زر بگر۔ مزار، بیا منی زر زیر۔ استاد مزار، بیا منی زر گر۔ استاد مزار، بیا منی آنا پچ گر۔ شاباش بچکاں۔ من این شمئی کار و پسوا انشاءاللہ کہ مشمئی دیوان گرگ بو۔ مردم آتن، بلیتش گے، مشمئی دیوانش چارت، من شگی پسوا دیاں۔ پہ وت چاپی بجنی۔ شاباش، این شمئی کار من باز گل کو۔ شاباش۔ اوہ، اوہ، چر چونی کو؟ وڑ تر چونی تو ہبر سرپد نبا۔ او بورستر با۔ ہاں، شاباش، ہمشیگیں۔ ہلکا ہم کا۔ گوشو اے شمبل ءَ پاکی مردم گنوک کتگ ءُ نشتگ پہ وتا۔ اے شمبل دیوان مراگش کدی انے؟ ما و نزانو کدی گیں شی بارے۔ اے شمبل دیوان جا بارے کدی گیں؟ ادا لکھتہ باندا۔ یہ گوشاں کہ بانداتے۔ باز وش گڑا۔ یہ لیب جاہ و یہ دیوانش باور کن اگہ کریچ بازگ بیچارہ نموشی نزان بیوسی۔ کریچ۔ کریچ۔ نشتگے وتی بربادی سیل چارے۔ گوں یہ کاراں شمبلی اگہ یک نپری، یا نپری، اگہ یا تئی کاپہ یا منی دیم سیاہ کن سر یہ چارا من رسوا کن۔ بلے شمبل کاراں چکار منی کاپہ ہستیں، یہ گنوکی ہبراں چی تو کنئے؟ پہ سیل ارزی شمبل دیوان من و منی درستیں پارٹیان رہیں۔ ہو، ما درستان رویں۔ گز کن کہ چنگز بی، کریچ۔ ترا من گوشگوں منی ہبر باور کن۔ گوں یہ کاراں روزوا و بزگ و بیچارگ بوتیں۔ اگہ یک نپری یہ چای ورگ، گڑا من نوکر حاجتیں بیتی کاپہ۔ یک نپری نئے۔ برو، برو سند و چونڈ چونڈی کن۔ ای کاغذ اید جتا دوری دیں۔ اگہ شمبل یات ہبر کو، گڑا تو جواب یہ دے؟ منی جواب دو ہاں۔ منی جواب دو وجہ۔ شریں۔ شمبل چہ حق ہستیں؟ وتی لیب جائی جارا اد بجن، یہ بے وسی۔ شکی زندگی شی واجہاں۔ شر گوشی، یہ ہبرا و حق گوشی۔ حق گوشی؟ اگہ حق گوشی گڑا داشتگے، برو دیر دوری دیں۔ برو۔ من رہوں تو بلے شما چار گو کباباں کہ ہچ مسوچا۔ پریشان کباباں مبو۔ برو ندروں۔ برو۔ گندہ کبابی۔ کریچ! کریچ! اے یار جان۔ ما شما درستیں جاگہ شتگیں۔ جاہ سر نیاتکہ ما شما بریں۔ اے درو ہر جا بارتار کتگاں۔ سجیں مہلوک سہیگیں کاغذاں۔ واللہ شمبل منی سرین نی درد کن انچو موتر سواریا۔ بیل ویل کنی بس قربانا۔ تئی کلانڈی موتر ترا ہاں تو مارا ہنچو شگان بجن۔ بابا پاد شان بہر کنیں کار ہلاس انت دگہ۔ بچہ تو من ہچ نگوشتگ، من ترا سرپد کتا، تو سرپد من تئی بہرا من باز کناینوں۔ اے، راست گوشی شمبل، ایشی سرپد کنه بکن، نکنه من وت سرپد کنوں۔ سر چی گوشی؟ چیے گوشی؟ من لوٹوں بانداتیگیں مراگشا شمگا بہر بزیروں، ہمدا شعرے بجنوں۔ اش گوشی یبرے برو وتی سرا ہون بیا کن، کوکار واہی کن، وتی گوٹا در و چپلین، دتی آواز دا گواز یا پچ بی، نی بیا من ترا کلوں تو دا شعرے بجن۔ شمبل جان، ایمانی تواب کن، من شعر نگوشگوں۔ نہ، ایمانی تواب کن، من شعر نگوشگوں۔ بچار، مزنیں استاد، بلائیں استاد چو کننت کولی گوں۔ من دل تی واسطہ سوچی۔ بچہ ترا زہر کن منی سرا، تو وت زانئے پہ یہ واسطہ کہ منی گوٹ چہ تئیگا وشتریں، یہ واسطہ تو زہر آمدی کنگائے۔ من ہچبر کال کسبگا سرا ہونبہ نکنوں۔ آ من تی سرا ترکوں، منا زہر کن، انچو ترکگوں پہ پٹگوں۔ شمبل جان تو بگا۔ چا من تر گوشوں من دل تی واسطہ سوچی ندروں۔ تو سرگا ہونب تو کن، تو کوکار چیار پاکی چیزاں بکن ندروں۔ بچار، اگہ تو چو کو، من ترا ہلوں شاعری وانگا۔ اگہ تو چو نکو، من ترا شاعر وانگا نہ ہلوں، تی گوٹ پچ نبی۔ شمبل، ایشی ءَ سرپد کنئے بکنی، اگہ نکنئے پادی من گور دیاں کیر کیر را۔ ارواحی دا عرش آزمان ءَ برو، دا عرش پرشتگ پرشی گردارا درآیاں، من ایشی ءَ حرام انگہ یلہ بدیاں۔ سرپدی کنئے بکنی، نکنئے من اگہ ہمے کار نکو، من بنی آدمے نہ ہوں۔ سخت گستاہ ایرے، پیم رہداری ہنچش۔ شرطہ بوگا۔ اگہ ہرچی گوات شمبل بگوشی، ہنچ کنوں۔ بلی، بلی، شمار چونیں گنوکی می گوٹ ہوشک مکنی۔ مار وت مزنیں دیوانے ہستیں، شما چونیں گنوک کو مارا۔ ہرچے مزار گوشی ہماگی ہبر بزو۔ بیانا، بزیرینا من۔ منو۔ ای منو۔ ہچبر من چوش نکنوں۔ من سرا ہمب نکنوں۔ ہمب بنی آدم سر جا نہ۔ شما ہما ہرگ ہمب کیسا کتا وا۔ سکیں شریں چینک شمارا دست دات کتا۔ یہ کجا ملک رہبندے شریں منا بگوش؟ شر نہ۔ واہ۔ عجب کاری کتا شمبو جان۔ عجب کاری۔ شاباش انت ترا۔ بچہ مرحبا انت ترا۔ بچہ یار جان، ما اے کاگدان ءَ پخش کنگ ءَ ملک و مہلوک ءَ ما صحیح کرت ندروں، بل چاروں تو چی کرتہ پہ تی براتے دیوان، تو زانہ دگہ چونیں دیوان مارا دست ءَ۔ مرحبا ترا، پدا شاباشیں ترا۔ تو گوشے یار جان ہنچو نشتہ، تو شے یار جان پہ وتی دوست ہچی نکتہ۔ یار جان ملک پہ ملک بوتہ، بینڈر پہ بینڈر بوتہ۔ باور کن، یار جان ملک پہ ملک و بینڈر پہ بینڈر بوتہ۔ تمامی مہلوک من جمع کتہ۔ باندا تئی دیوان گلشن بیدا، گلشن کیر و کریچ کاپہ۔ مہلوک پہمت چی ہا کریچ کاپہ؟ کریچ کاپہ ہیچی مان نیے شمبو جان۔ منی یار جان، یا عمری منی کریچ کاپہ، منی واہگاں، منی ارماناں، منی دلے واہگاں، تمام من کریچ کاپہ پر ہاک بوتاں۔ چی مان کریچ کاپہ یا؟ پاکوں گوشتہ، بیائے شمبو جانی دیوانا، بیائے دکا سازیں، موسیقی ایں، ازمیں، مزار جان دکا شعری ایں۔ باند تی دیوان وشیں۔ من تئی منتوار، باور کن۔ نی مانی من و گورکی دگہ، گورکی پادا۔ بابا من شی کشتی من، شمایی بگوشی۔ پادا رند دگہ۔ نورس، باز گلو۔ ہنی کہ خانم معلم لوگ مردمان یا اگن واکی پہ موقع اہتگن۔ اے شپی ہم دوار ناکو کہ دعوت و کرتگن باز شرین کاری ات۔ بلے زانے دگہ ودا چون بکنے و چی بگوشی، ہاں؟ شمبل، من دگہ کاری نکنی۔ چون کہ ای بند خدا پس و ماس مریم جان تازہ شرا رستگن۔ من گوشم بیا دعوتی ناکو بارانی گسا ہنگہ ہیچ جا نرپتگن۔ والا من نتوانی۔ تئی ہبر کہ دارے دل باور کن، دلش استرس دگہ ہیچی نمنتہ۔ منتوار۔ زانہ تو نلوٹے مروارے زودتر بیا لوگا۔ من زہیر کن۔ شی و شرین کاری۔ من و مریم وتی کار کرتہ۔ شی بعد دگہ وت بزانے۔ اوہ، شریں، شریں۔ من وت ناکو باران یک وڑے کنوں۔ ہر چو من تہ راضی کنوں۔ تو من زانے۔ خداحافظ۔ وش۔ نورس چی شد؟ آخه شنبل چی میگه؟ حالا واقعا لازمه امشب بریم خونه ناکو باران؟ هان، آئی که 100 درصد. ای شنبلی که من درست کنی، تا مرو آرام یاریته، بتی بهانه پس ماس یاتن که ولکن نیسته. خب این که بهانه خوبیه، خدا رو شکر. میادش دیگه.